السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كلنتي وعن ونكسن داو ديالي دي لهان تيم بميلك استو عالم كادي نغا داو نيسان كسو دوا دي برنامج كي احكام رمضان كي سيدة توسكا دوغلا سعوتين تي في عالم ميقاه رويال 24 استوديو وكلية قلبيت كمقالة دا لندن داو ديال برنامج كي وحاسو جيدين يا شيخ حمد عبد الله علي او آلا ببرنامج كي اقلا قيب قاتر ننكا بدح نيقا فرية وحنا إذا لسعت سين دون أنا جوا عبد الرزاق سولي على كذي عبد الرزاق بول شو بس أنت أنا نقدت كتلفون كأي برنامج كان نقول قلنا بالمرك هراء وحنا إذا لنا هاي رمضان المبارك شيخ حامد فليتفضل إن شاء الله. جزاك الله خير عبد الرزاق بارك الله. وتهي آد ياد بعد ما أنت هاي شيخ حامد ولو حين نكون قد جرنا برنامج كي أحكام رمضان كأي سيد توس كاتيفي وأقول لسعت سين دا وذيال أنا جوا ولي بسوق قرني تبون كي دم بيش بركيشن إلهي سبحانه وتعالى غير كذا دمان هاي نبض وافشيو. ان شيخ حمد سؤاش اوغو هريسا وحق نسو ويديساي ان ام يوسف waxay leedahay ان ديغبا iga socda muddo 10 maalmood ah normalina wuxuu iga socon jiray markii xaydku igu dhaco 5 maalmood iyo wax la midka ah sidaas darteed hadii aan soomanahay markaasi bisha ramadaan doonay inaan gutaa ayadoo 10 kaas maalmood maadaama xilligi dhigo iga go'in jiray ay la dhaafay miyaan soo mikra ma iyo banaan tahay hadiisa aysan ii banaaneen waa sidee ma markaas soo kiiga miya badalan ah oo maan joojiya insha Allah kusoo dhawo su'aashaas umu joojiyo insha Allah bismillaah wassalaatu wassalaamu ala rasuulillaah wa ala aalihi wa ashaabihi ajma'iin ayyuhal mu'minuuna assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh su'aasha ka wada walaashayna inoo weydiisay oo ku saabsan xaydkeeda oo siyaaday sida ay ula tacaamuli lahayd xaydka noocaas oo kale sideedaba xaydku yaraana ma laha badnaashana ma leh xaydku waxa uu halba xukunkiisa ku xiran yahay joogitaankiisa iyo maqnaashihiisa ولذلك رب لي هي ويسألونك عن المحيط قل هو أدا فاعتسلوا النساء في المحيط كذلك النبي قال وحكيري فاطمة بنت حبيش كل كعبتي رسولك الله ما أن طاهر نغضه لبر فرم بن قباء الصلاة ما كتك النبي قال وحوي صلوات الله والسلام عليهم كل كحيتك كسوق قابلنا صلاة كتك kolku qadarka xaydka ka tagana qubeyso oo salaada tuko walidalika ayahlu cilmigu leeyihiin xad intaasuu dhiigu yari la-eg yahay intaasoo maalmood ama intaasa ugu badan nas cadaynayo sharciya ma jiro laakiin sida qaalibka haweenku u badan yihiin 6 casho ilaa 7 casho ayay xaydaan bishii haddii marka haweenta dhiigga ugu horeeya isku aragto kolkay gaadho da'dii haweenka la filay inuu xaydku ku dhaco ilaa 9 sano iyo inta u dhow ah dhiigga ugu horeeya ka yimaada xayd baa la yiraahdaa maxaa yeelay asalku haweentu waa inay xaydo markay xilliga u dhowaato dhiigga marka ugu horeeya ka yimaada xayd maadaama la yiraahdo haweentii caado ma yeelanayso ilaa dhiiggaasu mar kale uu ku soo noqdo ilaa caado wax la sheega soo noqdo liyada kolka uu bisha labaad isla waqtiga u yimaado haweentaas caado ayay yeelatayo dhiiggeeda waxay ku dhiseysaa kolka dhiigga ay bil walba ka hesho dhiiggii marka waana siyaadi karaa waana nusqaami karaa 7 casho wuu ka hoos mari karaa liasbaab ma waana uu ka saramari karaa saa darteed sida jamhuur al-cilmigu ay u badan yihiin sida inta ugu badan dhiigga ay ku cabireen waa 5 iyo 10 casho wixii 5 iyo 10 casho ka dambeeya dhiiggaasu dhiig fasaad buu isu bedelaya maadaama gabadhan 10 casho dhiiggu uu ka socdo ha isku tiriso xaydkeedii oo siyaaday ilaa 5 iyo 10 casho ay ka gaarayso 5 iyo 10 casho wixii ka dambeeyeen ha qubaysato oo maadaama dhiig xayd ay ku jirtay ha qubaysato kadibna ha soonto salaadii iyo xuquuqdii ninkeeda ku lahaana ha la timaado haddii bisha dameeto uu xilligeedii caadiga ay ku noqoto 7 casho ama 6 casho fa biha wa nicma wey haddiise ay
مر والبا أي سيدا أسعطه وحوي أيامه عادة أولا هاي ديقا كل عادة وفرم بأسو بدل يا مركا أيامه عادة أولا هاجرتي لحدة عما تضبط عشو كل كاللقارو وحي اسكو ترين إيسا هنا حايد قبطه ما دام ديقا سو وسكسعطه بشي لح عشو عما تضبط عشو عادة أولا هاجرتي كو حايد إيسا كاد من مركا دام يستمر وقبيسان إيسا مركا إمك هسكتو إلا شاني يطبان عشو شان يتبع عشو يكدم أن ينحق ويستطيع أن ينحق صمت واتهي آدي أدباد المحسنتهي شيخ حامد أن خير فربادنا الله كاسيو أن أم عبدالله أو دبي أن نغال سوحي ريرتي شالي مركي برنامجكو أودا ماذاك بعد قد كان نسكو هلني أن سؤال أي ميشان سوار ديكتو إلا ده شيخ هل يوديو وحل هذا هو يدي أو حنو سنو مدح اللو غيشرو أن إسلام رهان تازن هاد كهر سوحي جستيو أيدو أن شخصيا حاج كيدي سو قدتي هادي هادا لدوني إن لغا حاجيو أن ما لغا حاجين كرا أن سيدو كلاسي مكا حاجين كران عرور أيدو أيدا شاي سي واجب كان لغا قدو إن شاء الله شيخ حامد كسودو نعم وا لغا حاجين كرا إن لغا حاجين كرا روحا أدليل حديث كي بريد عند مسلم جاءت امرأة بريد وحيري بين كنت عند رسول الله إذ أتته امرأة حلي أن نبي الله فلي يغفد مرأتين كل كاسوة كتري إني تصدقت على أمي بجارية وإنها ماتت رسولك الله هو يدي وحن كسر قيستي جارية وين قيريوتين كل كاسوة نبي الكويري وجب أجرك وردها عليك الميراث أجر كينا وكوات وميراث كما نكوسو عليه وصيد وعيته إنه كان عليها صوم شهر أفأصوم عنها رسولك الله هو يدي تشير وحاها صوم بالأ ما كالصوم نبي كان وحاكو يري صومي عنها كالصوم وصيد وعيته وإنها لم تحج قط ولقد مئسن حجيين أفحج عنها ما كحجيها صلوات الله وسلام عليه وحجر حجي عنها إن لقى حجين كنوات واتوا عضا كو هل الشرط ديبا مركا الله قفك كحجينا يا وإن حجك فرد كإسه وكتي قفك كحجينا يا وإن حجك فرد كإسه وكتي لغلا حديث قد كما حجين كرام حديث قف قتي وكحجيو هوينا لغا حجيو وحبا دباتا أمره وبرناتا إن شاء الله واتهي أن وحي رعسة سؤال كلا وحي ليدا هاي مرمر أيا عقلي قوسو لابتا مرمرنا ومغيني هاي أن وحال وقود إجرا بشي بركي سنة رمضان أيا دا فيديم كواجبتا بي ليدا هاي وإن لغا بحيا فيديم مي كواجبتاي أن مسا لغو مالحان إن شاء الله قفك عقلي قيسو مجنون كعقلي قيسو تغو أنت عقلي يسو مقيني هاي صوم يا صلاة الغمرو محايا لي وحوي عقلي تكليف كت على لقي أيام مقن أو شروط قفك الصوم كواجب كوي هاي وحا كمدة أن يكون عاقلة وإن نقضى قف عاقلة لحديث عائشة يا علي اللي وضع الصورة كسة أروري النبي قيري رفع القلم عن ثلاث عن النائم حتى يستيقظ وعن السبي حتى يحترم وعن المجنون حتى يعقل وفي رواية حتى يفيق إلا عقلك وكسة ونغرى الصلاة والصيام كيف ويكدعي طيب هديق فكاس عقلك وكسة ونغضه ما من رمضان gudahed iyadoo lagu jiro maalinta uu aqliga u soo noqday soonkeedii laga marabo maxay ila markay dadku xiranayeen ahlu wujuu ma ahayn maalinta ma soo qadaynayo wixii ka dambeeyay aqliga inta u soo noqday maalinta ka dambeeyana waa u soo maya dad kama taagna tayib مالينتا ما أفايسان أيا ما دامو أهل وجوبك كوبينا مسا أفايسان ما أيا أهل علم قدود بيقليانو
يعنيها إنه حرنا يوم ما دام وما ننتهى حرمته إلى لنا يوم صافي عن إنك الصو خلاف كذا رئيس وانتهي أم من أكل أول اليوم فليأكل آخره وتعبان مسعود يري لكن أديكو ما ننتهى مسوا قضينا يوم أما ما ننتهى حرمته إنه إلى ليا في عصير حديث كربي من تعود من أصبح صائما فليصم ومن أصبح مفطرا فليتم بقية يومه حديث كسلود للشنايا إنه قيبته رأى في السنة إنه في السنة ما دام وعقله أصله نقضي طيب هديق في كاسي والده أي تهيمد كالتنطة أو كل عقله يسي تشوغو كل عقله يسي مقية هاي كل عقله يسي تشوغو الصلاة دينا والغربة صيام كينا والغربة كل عقله يسي مقية هاينا صلاة دينا لغرم الصيام كان لغمرم تاوامدوه حتى وقف كدوقف دا وين ويحي او دا دي او صنك او صن حميلي كارين وانا كدر صدا كل كل عقل جيسو انو تغييو كل عقل جيسو انو يعنو حوهيه امان ايو كل عقل جيسو صن نغدا مادام صنك او صن اوودين فديها لغبحيو محيال صنك با واجب كوا marka aqligiisu joogo fidiyaha laga bixiyo kolka uu san aqligiisu joogina soonku waajib kuma aha oo bitaali fidiyaha laga marabo kolka xukunkiisa kolba wuxuu ku wareegaya aqliga haduu joogana soonki salaadi waa laga rabo oo bitaali maadaama uu daweyn la soomi karin iyo yaani aqligiisu tagaya yaani aqliga intuu joogana laga bixiyo ee maayo mudaha laga bixiyo salaadiina waa uu tukanay aqligiisu waa jooga daweyni hadduu san usoomi karin fidiyadii baa laga bixinaya inta aqliga uu joogo oo wax lama yeesho qof daweyno aqligiisu joogo oo soonka awoodin buu la xukumaa hadiise oo awooda soonka inuu soomi karo han soomi u daay ama hooyo han soomi u daa wa anta sumu khayru lakum in kuntum ta'lamun rabbile han soomi u daay haday soomi kar li ajli daweyni aqliga in kor kor tagaya marna uu maqnaanayo kolku joogo soonki salaadi waajib ay ku noqonayaan haddii soomi karna fidiya laga bixinaya hadii kale tana salaad laga marabo fidiyana laga marabo naam sheekh waad tahay sheekh xamid waa mahadsantahay een wuxuu leeyahay su'aalkaani markii hore ee nuri abdulsaq iyo sheekh xamid walidi salaamaya barnaamijkan waa ka mahadcelinayna uu leeyahay iyo guud ahaanba bahda barnaamijka sidoo kale waan u mahadcelinayaa uu leeyahay aan hadii su'aasha ninkaan aan si gudo galo wuxuu leeyahay sheekh ka waran ninka nooga xaaskiisa naaskeeda ayadoo waliba caana leh maxay noqonaysaa xaalkeedu ma ka haaraanba maxaysa noqonaysaa uu leeyahay arrinkaasi bal sheekhu waxa ii fasiraa uu leeyahay insha allah kusoo dhowo sheekh xamid masalaasu asalka waxay salka ku haysaa maxaarimta oo waxaan tilmaanay toddoba qoys in ay nasab ahaan maxaarimtaada ka mid noqonayaan toddoba qofna naaska maadaama aan la nuugtay iyaguna sida nasabka oo kaleeto waa xadiiski saxiixaa maa yaxrumu ama yaxrumu min alradaacati maa yaxrumu min alnasab toddoba qofna nasab toddoba qofna radaacada wey asalka halkaasi oo salka ku haysaa su'aal baa marka imaan karta goorma su'aashaana ku tacaluqdaa qofka marka uu naas la nuugo ilmo ama uu naas nuugo goormu maxaarimtiisii qofkaasu noqonayaa nuujiyey iyo dadka uu dhalay wabitaali ay xaaraan ka yihiin markaa inuu guursado su'aashaasi ayay su'aashaana salka ku haysaa oo nin naaskii xaaskiisii nuuga iyadoo caano leh xaaskiisu miyay ka xaaraan tahay mise kama xaaraana asalka masalada waxa weeye qofka marka laleeyahay xaaska yacnaha laleeyahay hebel hebluu nuugay wabitaali hooyadiisoo kale noqonaysaa ilmaha la nuugana walaashii bay noqonaysaa waa ilmuhu markuu ka hooseeya laba sano wey laba sano ilmaha ka hooseeya ayaa xukunkaa qaadanaya maxaa u daliilah
الله وحلي في سورة بقرة والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد أن يتم الرضاعة والد وحي النوجين يعني أولاده وده يوينكو لبس صلاة أو كاملين نوجين يعني قفك دون يأينو تاميين النوجين ولذلك حديث صحيح بخار مسك صلى الله عليه إنما الرضاعة من المجاعة نقمدوا مدى كتما دا قاجدا إيو يعنيها عنت أهان قفكو وعانا واستعمالي المها يركا إلا وصنا كير إعانها الناس كو يدقو كنو غاية جركيسو كوكوريو أو علوشيسو أي كوكوريسو أو ديقيسو أو كوبادنا المهاس أي حكم كقاضنية ولذلك أيها حديث صحيحة أو قصة أرور الترمذي حديث كأم صلى الله عليه وسلم يري لا يحرم من الرضاعة إلا ما فتق الأعمى في الدس أو وكان قبل الفداء يعني نوح يري وحا رضا عضا وح ممنوعية وحي عروش نفرة الماء انتوس الناس كوكو ان هوت يدرع هذي اني ارن كان لولد شيدنا وحا ادليلة لبط الصالة يستلب كسئو فهمين ما قدر ايه ننكا هوت الناس كي سنو حاسكي الناس كي سنو غي حاسكي سو هدون نوغو احوان دي باعت عمان حاران كان لغو ميسو محايا لي نوچينتا شرعو اعتبار كسيي والمها يركا إلا بصانو كيروي أما رضاعة الكبير اعتبار مره إلا اعتبار الله ينوان لين شيئا سأفهمتا حديث عبد الرساق أورينا يوم من رواية أبي عطية الوادعي عبد الرساقنا في مصنف في بكسو مغنينا نمباوح أييمي عبد الله بن مسعود وحو أشيغي ويري حاس كيغا أيان ودى السعنيو كل كاسان ناسكي كري ناسكي بعانا كبو حسامين كل كاسان كنو غيبو يري دبين نطفاي أبو موسى بان أتغيو أبو موسى وحير حرام بيكاتا عبد الله المسعود با انتو استاغي أي ننكي دعوة قبي أي أبو موسى آدين أبو موسى أتغيو يري ما أفتيت هذا محاط فضوة طيب يري أبو موسى وام حنيك حاسك الناس حاسك الناس كذين نوغي أو بي أو تشغي أو طفي أو أبليه ذا يمحوها حاسك أو حرام بكاته كل قاسو عدان مسعود انتو ننكي قعن تقب طيب يري أرضي عن ترى هذا ونكا من مير بادو أرك تاوير نكا أضاقع إحاسكي سي ناس كذين ومن مير بادو أرك تاوير كل قاسا عبد الله من عبد الله أبو موسى وحيري لا تسألوني عن شيء ما كان هذا الحبر بين أظهركم مرضى ما الشيء هو يدنينه يري هذا أبو موسى هاي إذن كوني كان عالم كعبد الله بن سعود النحفر إيه مرضى ما هو يدنينه يري ما هو شيء ده نين كان ناس كحاس كيسون نوغي اعتبار لما سينين تصالك لو كوسي واضحين أيام كوشي يغي يعني إمام مالك موطع وكسوا النغلين أيام وحنا وكوريني عبد الله بن الدينار وعير عبد الله بن الدينار جاء الرجل إلى عبد الله بن عمر بانين أتقبير وأنا معه عند دار القضاء يسأله عن رضاعة الكبير أنا عبد الله بن عمر أنا وحليه عبد الله بن الدينار ينين ورا الصعدان دار القضاء وحنقطك مي عبد الله بن عمر نين كان روحه ويديني يا نين وين الناس نوغي قف كهدو سقو الناس كنوغو كل كاس عبد الله بن عمر انتو كتشوا بن بوي وحو كحر قصة به عمر ايا نين نحمطي ايو مكاكو عيري
جاء عمر يعني جاء رجل إلى عمر ابن الخطاب نمبا عمر أتغيبو أبو عبد الله عمر أبي نمبا عمر أتغيبو يري كل كاسو نيكي وحو يري فقال إني كانت لي وليدة عمرو وحلها أدون وكنت أطوها ونقل مجر أدون تايدا وحاس أوكلا إيه هيدا فعمدت امرأتي حاس كان الوالا حاس كيجيبا فعمدت امرأتي إليها حاس كيجيبا وحي آدي سمعتي يعني وينيد بوحي آدي أدونتي بآدي كل كاسي فأرضعتها النجس رضو أنت عارك عجيب كذا هاوينتي وينيد با قبضي جريدة ويارتين ناس كي أولكت فدخل عليها نكي بوحي أصوغ الإسلامتي وينيد كل كاسي وحي كتري دونك فقط والله أرضعتها الله كداتي الناس كان أولي هو دوان بيتر هوي هو دوان نيه هناك تاضع كودا جريدة هو دوان قصة دي بمك عمر الشاق نك كل كاسي عمر وحيري أوجعها تاوين هو طعن إسلام تاوين حنوش ويرقرع هيا وقت جاريتك أنا تقبو يري أدون تاضع أقلمود بو يري ها فإنما الرضاعة رضاعة الصغير نوچنتوا نوچنت إنها يلا نوچية حاس كاغانا يسان كاما منوعين توين نقراع حنوچي وعنانو جاريدا نقتكبوير فهم كا الله من مسعود يفهم كا وحكود السي عبد الله من مسعود كون حكمي عمر وحلق عبد الله من عباس وحبر هذه الأمة ويري لا رضاعة إلا ما كان في حولين نوچن اعتبار شرعه سي مجرته إلا مدى اللبصر لحظة الآتي معاني وحيسنا اللقبه ابن عمر قولك يا رعضان العباس سعيد المنصور بان نغلين سوى نغلين هاي قولك الله بان موطأ إسان خصوة ختيمة يا وحوليه يا عبدالله ابن عمر لا رضاعة إلا لمن أرضع في السقر نوچن ومسقنان إلا قفك إسوه يلا نوچيين معاني ولا رضاعة لكبير قفونا نوجر مبعنا ولذا أول عليال إمام الترمذي حديث كان هذا آخرين أم السلامة النبي يري يعني لا يحرم من الرضاعة إلا ما فتق الأمعاء في الدثي إلا وكان قبل الفداء مركو تعليقين من الترمذي وحوي يقول كسر كسر قبل كبين إياه والعمل على هذا إن حديثك اللغوض رغم أيها عند كثير من أهل العلم هذا أو من أصحاب النبي وغيرهم قولك سيكوتا جيم بويري إن صحابة يدكي كدمي أن الرضاعة لا تحرم إلا ما كان دون الحولين وما كان بعد الحولين كاملين فإنه لا يحرم الشيء صادرتيت walaalka haaskii sanaaskii sanuugay waxba dhibaato amar waata sheekh xamed aadi aad baad u mahadsantahay wali waxaanu bartan kaga jirnaa barnaamijkii ahkaamta ramadaanka ee ku saabsanaa su'aalaha iyo jawaabaha aan daawadayaal barnaamijku barnaamijkiina ku soo dhawaada mar labaad iyo mar saddexaad intaba telefoonka ku qoran shaashada ayaad naga soo xiriiri kartaan sidoo kale hadii barnaamijku uu dhamaado idinku wali qadka telefoonka ku jira sida hadda su'aalo badan baanu ku soo gudbinay ayaan ku soo gudbin doonaa inagoo idinka qori doona haduu ilaahay subxaanahu wa ta'ala ay iraahdo su'aalihiina on the phone insha Allah aanu ka dhigi doono kuwa ugu horeeya ee bari sheekhan weydiin doono hadan taas ka gudbo sheekh xamed wuxuu leeyahay saailkaani markii hore waan idin salaamay sheekh waxaad inooga warantaa buu leeyahay waxaanu nahay dhalinyaro waxaanu nahay dhalinyaro guurdoon ah oo doonaya inay guursadaan sidaas darteed ee dariiqada ugu wanaagsan aan ku guursan karno iyo waxyaabaha gabdhaha aanu dooneyno inay geeyankeena noqdaan aan ku xulaneyna insha Allah oo shariicadu ay ogolaatay ku soo dhow shaaxan insha Allah awalan jazaahum Allahu khayr dhalinyaradaasi in la guursada waxa ku jira xasilooni iyo deganaan iyo ilaahay irsaaqada ku fura subxaana wa tacaala iyo sunnadii nabiga salawaatullaahi wasalaamu calayhi oo aad noolaysay xadiis cabdullaah ibn mascuud oo saxiix ku soo raayay nabigu wuxuu yiri yaa macshara shabaab man istataaca minkum albaa'ata falyatazawaj fa innahu aqadu lilbasari wa axsanu lilfarj faman lam yastadic fa calayhi bisawm fa ina lahu wijaa
أو حديث كان النبي كويري ف أنا جوان جورس رجل جوري النبي كتجي عمل كان النبي مرك الله شيء يا رئيس تي إني أنا جو ساتلين وبرو وسهيل ياي وهمين كسيحان ماي مدويري أنا جو هلا بعوني ماي مدويري أنا هوينك أيان كف وجانا يا مرك جورسنا يا النبي كويري فما رغم عن سنتي فليس مني إلا جورس أنا حصلوني بأكوجرتا قال إنما أنا وأكوجرتا الله عليه ومن آياته أن خلق لكم من أنفسكم أسواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون رحمة يحصلوني إيوح قفقه ليا طمانينة حاس ونكسا أو يسوجو ونكسا قفقه هدوه لننكا أما قبل إننكا سأيشو ويكو حصلسا سنادي النبي كان وادنا ليس أو نبي كان أمضاها وحوفان يوم القيامة يعني تربرننا كلما أمدو قول ستقول كبطو نبي كان صلاة الله وسلامه عليه أيين حوجين إنا يو أمدنا بطن إساطة نبي يري تزوج الودود الولود فإني مكاثر بكم الأمم وفي رواية يوم القيامة ما أنت يوم القيامة قول سنة هبلها أما هؤلاء كرجت على استعليسية هي قوة لا وحن يكفان يوم القيامة أمره محل لقى ربانيك اللي جور سنة هذا جبرو تهاي جبرنا ده يرضى إنك دونيسة محل صنع إنه إسكا إكتو كاو نكاس وإنه يهاي نين دين وصاحبه نين دين لو إنه يهاي جبرو وين إسكا تاني كنو دين ليه ولذلك رب ليهي ولا عبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أدون مؤمن أياك خير بدن مشرك هب إن عجب قلي كاكالك الله وحلي في سورة النور كذلك والطيبات للطيبين والطيبون للطيبات هؤلاء ونقسم رج ونقسم بإليهن وقرسنايا كذلك ربي وحلي في سورة الحجرات إن أكرمكم عند الله أتقاكم قفكم نكو كوين الدين لي هذي أرنتو تهي قبرنا قبرنا إيه وين الدين لاتا وين الدين لاتا ولذلك أيها نبي حديث صحيح كيري تنكح المرأة لمالها ولجمالها ولحصبها ولدينها فاضبر بذات الدين تربت يدك كوادون الدين لها لغرب ويلكن الدين لها لغرب ويلك وحا لغرب قيس وناكسن أو دقل له أو صالحين يعنى قيس وناكسن إنو كسو تشيدو كوادون وحا لغرب قيس وناكسن إنو كسو تشيدو محاو دليلة حديث صحيحة إن الله اصطفى بني كنانة من بني إسماعيل إلهي رير بني كنانة وحكدوتي بني إسماعيل واصطفى من بني كنانة قريش إلهينا قريش بني كدوتي بني كنانة واصطفى من قريش بني هاشم قريشنا بني هاشم بكدوتي واصطفاني من بني هاشم منوي إلهي من قصوانه بني هاشم يقدر نكون مركو عينو يهين قيس وناكسا كرش قبضوا نوحا لقدون يا قيس وناكسا كرش سيد حديث صحيحة نبي يري خير النساء ركمنا الإبلا صالح النساء قريش إلي ولي الهاشمية هاي أيافي عن يعني قبر قيس وناكسا كرش لدوني أبا قيس ونكسن كسو تشيلا زوج قيس ونكسن كسو رب لها وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنس لهما وكان أبوهما صالحا صدح ننك وحل لقدون يعينو النقضة نن الصاحب حوله وصنه حولين ليه oo gabadhu ninkay guursanayso marka koow ayaa diinta ku doorato oo dhaqan wanaagsan iyo qoysaas ka soo jeeda haday diintu
هذا أسمان جبردة ونن دين لأوي ما هذا غير ونعكسنا كذا شيء إيه نن دين له لكن غير ونعكسنا عن كذا لان غير وسوا حكوا غير صلاح إيه أخلاق إيه عبادة تعلق يقانه كان لبرو كامل كاي دور النساء هذو يوم غير ونعكسنا كذا شيء إيه مد دين له كان دين كي هرم صنيسا وعلى غربا ننكاسي إنو يهي نن عيب كمران أو أن حنونو يعذر اللقوء أغين ولذلك النبي يقول لي حديث صحيحة فر من المجدوم فرارك من الأسد نكي وإنو سن عيب لهين قابلنا وإنو سن عيب لهين ومحاو دليلة في سورة مريم يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغية كبروا وين قيس ونقص كرلت يعني وين عيب كم رنت هاي ويل كروا وين عيب كم ريا نكوا على غربة إنه يهين دقن ونقصن دقن ونقصن أو كبر الرقيق يعني أنه كان رفيق أنه فضت ولذلك أيام نبي فضو بنت قيس مركي معاوية إيه أبو جهم أي مادن حيري أبو معاوي صور مريم حيري أما معاوية فالسعلوك لا مال له وحال رانيك من حول عليها مرك وقبضي يعني كاذية مصارفة معاوية وحيري وان فقير حور مره هاي أبو جهم باكو صاري وأما أبو جهم فلا يضع عصاه عن عاتقه وان ضراب بالنساء وكاد بودي لايه يعني قيدة في سبناه كوية لايه وكدي لايه كعرب بير نين وحامك هويك الله تغمي خرا أو رفيق أه أو نحرس بدن قبض وحصنا إلى دلائسه ولبا أي بكرتها إلى دلائسه وحود لي حديث كذا آخرين تزوج ولودة تزوج الودودة الولودة فإني مكاثر بكم الأمم يوم القيامة ننكر وإن سن عنينا هين أو نين دلائي وإن النقض حديث كذا نبيه الدليل طيب وحنكسر قبل قبيلة يا إنه نيكو كبر بكرة يقول سيدا أرى وسيدا السنة اللهم مصالح إنه كجو تكبر قربتها معه أوام حي كبر دواتون نبي جابر عبد الله مركو يقول سيدي ويري مياد قول ستي كل كاسو نعم ها بكرا أو ثيب مقبر مساك قروم مركاسو يري ثيب مركاسو يري هلا بكرا تلاعبها وتلاعبك تضاحكها وتضاحكك وما قرصتك وربو يريم او ادلع عيارتد او كل عيارتو كان قسلسا انك قسلسد الا وشيغ مرك وحلقا يابا قبردو سيدا سناوي لكن وحلقا يابا قبرد قروب كاهي اني كم اصلحة بدوتا قبرد بكردا سيدا حديث جابر عبد الله نبو كو اللي يوحو يريم رسولك الله ان عبد الله هلك وترك بنات وابيه اللي جابر عبد الله هو ابهي وقريد بو يريو هبلو كتكي إني كرهت أما إني كرهت وحان عي أن آتيهن بمثلهن إن قبله تدور على سقالك إن قبر لم يدفور لي أكينه ويغل لم يدى أيان عيب مقاسا فتزوجت امرأة تقوم عليهن وتصلحن قولك وحان قول سيب قف قروب أو قبله أرون أو كرينيس أو تمي أشى لينيس قبله كريمي أبهيهن ساسان خدوت واسونو يبارك الله خيرا بارك الله لك ويري وبارك خير سيدو كانت وخا لغيبا غبدو ان اي نينكو كودوتو يدو غروبا ان اي عرور اي تاماليده علادان ادي شيغيا نينكو غروبتو كودوران كرو كفينان كتا غبرت ان اي ناد غبدا غروب كاهيم ان اي عرور اي تاماليده نينكو دونايو انو اي تامتا كوري اجر دونوي وخا سورتا غلا هاوينتا غروب كاهي إن أي حول الله إنك حول كربه صم دعضه إن القرآن أنت صم دعضه وتو حديث كشري تونك حول المرأة اللي أربع لمالها ولجمالها وحصوت جل جبرد جراب تأهيل إن إنك أقول سر إنه قلب إنك إنك جيره مثلا إنه قلب جيري الصبا وأنا دعى صمة ومسلم مركو أبو سلم الجيري ودي يا وجدن بي نبي جن صلوات الله والسلام عليه ما هو شيء ده ساسو كرتو أموره أسقفك إنه جبرد جروبك كيونك ساتر لغي يابا لكن سنوي أنت أسوأ شيء قفك إنه أجا وسنة هدو أجي وياه وأقول سكر محله دليله فانكحوا ما طاب لكم
من النساء مثل والثلاثة والربع إن شاء الله. وهاي آدي أتبادو ما هسنت هاي وحنو ملينا يا خدك تلفون كأي لوجشرا أو المركان أو عندنا. ألو السلام عليكم. ألو السلام عليكم. ألو السلام عليكم. حنو ملا يانا قف كاس إننا نسمع خلين قد كأيون كوتشرا واللي بس يتوس آه المركز قد كتلفون كأي نجلس وإن شاء الله هدو إله إرادو. ألو السلام عليكم. ألو السلام عليكم ولا الكسر وبرنامج كم مجا عاجي ماشى عندنا جو عيش إن شاء الله. عليكم السلام ورحمة الله وبركاته أخي واحد يك صوّع يا لندن مجا هي نوع أحمد. هاي لندن أحمد هاي. ولا السؤال شيء ده وحده محله يرى ده عن وحكو صعب سنتها سكاتي كتجة عن وحن ربي الشيخ أنا ويدي عرفتي ذي يعني جو حن كل جنة لو ما رض مركع لبوا وضن مركع وضن كأجوا جان ما تتردد تبي بقى مثلا يعني وحن كوب حيا وحن تبوا وضن سيد حاد أو سومالي أو كلام ده أنا أقدر مع كل مثلا عن كتاي ده عن مدوا صار سؤال شيء ده لغتنا وحده هاي سؤال بعض عن تقولي أنا هنا أيضا وحده ولا لو عن كون كبان أو يعني سكات المالكة محاك جوكر أو كبحاي أيضا واقرت أنت سبحان الله عصني سأول الله ما يقول الله ما سأل جزاك الله خير لبدا سأولو دواي أو سكات الكتريكي سكات المالكة كسابسا آد ياد بادو ماهد ستاهي أحمد أو لدن إنا غل سوح ريري وحان رجيني أقيبه إنا أغو سوح ريا إنو الشيخ وكتشوه بدون سؤالك هدو الليه رادو مركا آد ياد بادو ماهد ستاهي والال هديان قدك حيقا أبير هلو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته أخي عبد الخالق جزاك الله خير أبي الشيخ حمد وياك وياك عربنا الشيخ ويدي وعبد الغني وكاسو وعي بورا من الصومالية ما شاء الله عربنا الشيخ ويدي وحاجنا إن قمر قابنا يسداو عرفت الوكا الفوقي داو ناس وما زلوا بدي بجي كربكا وحينا مارك كلفة يساين قمر وعادة يسو كل عمبا عادياً مركا رمضان كيو دانا لقيا باينا كالقوة ما نبشي اي مارك دي الصحاة هي مركا الى اخرى يسو حنجي على الله ديش الحمد ان شاء الله تعالى. سو دوادا اي قبضو قادن يسو ان شاء الله وحربنا اينا نفهن نسو اشا الشيقنا او فهمو سي بايانا سيو كاقي جوابو قبل الدوود أي قادن يسو وداو لوغو تلقى لأمي أمركاس إن أي جوجيان أن ديقى حيث كاللو يقان نسو أي أسانتو ها عبد الرساق أخي سي ديقى حيث كايا مارك كتاقى يا وين ما هاي نفكل فويني سا قصد كيز ما رمضان كا لكن ديقى ونكودع أي نمبا رمضان كمركز سلاسة يتوز مركز الدوود أي سيهير مونسك أي بعرمين إيسا أو أي سمين إيسا سومها نعم أخي يعني دوود وعربات قرب كاللوغ السوري marka in adigu arimo kale oo jiray oo xagga kala fogeyn jacar ruux ay ku xamaynayo oo kala galay laakiin cilada timad waxay tahay wax ku dhacay nidiga door doodna kuma dhicin aad iyo aad baad u mahadsantahay walaal Cabdiqani xiriirka aad nala soo sameysay iyo waliba adigoo inaga soo wacay boorame adiga iyo dhamaan inta boorame joogtana waan idin salaamayaa insha Allah khair far badan Allah ku siiyo qadka taleefanka hadaan u beero markaan halo salaam aleekum aleekum salaam wa rahmatullahi wa barakatuh walaal ku soo dhow barnaamijka magacaaga iyo meesha aad naga soo wacaysaa gabar Soomaaliyeedan hay waxaan joogaa Egypt haye sheekh waxaan weydiin lahaa aniga iyo wadaadko arag ku kala maqan oo fidrida macnaa layga leeyay leeyahay mise isaga wax biilana ma ii soo dira carwana aan ku kala maqanahay okay intaas maxaad raacsanaysaa walaal maraykan ma ku joogaa waa gartay an intaas miy su'aashaadu ku egtahay mise wax kale oo aad raacsanaysaa ayaa jirto shiiq doonayso inuu kaaga jawaabo may intaas bas weydiin aad iyo aad baad u mahadsantahay gabar Soomaalida naga soo wacday caalamka insha Allah khair far badan ma ku rajaynayaa haduu Ilaahay raado waxaan rajaynaynaa inuu kaaga jawaab doono shiiq haduu Ilaahay raado bal inta alo salaam aleekum alo salaam wa rahmatullah kusoo dhow barnaamijka walaal magacaaga iyo halka aad naga soo wacayso aan waxaan jeclaalahaa inaad naga la socoto aan khadka taleefanka halkii aad ka la socon lahayd insha Allah TV ga yaalada aad naga daawanayso waayo khadku kala dambeeyo insha Allah aan hello hello assalamu alaykum dawdayasheena meel walba caalamka ay ka joogaan waxaan idin ka codsanaynaa insha Allah barnaamijku waa barnaamijkiini waa barnaamij live adinka ayuu idin furan yahay sheekh xamid abdullahi cali oo mar walba u diyaar ah inuu bulshadiisa muslimiinta ee Soomaaliyeed meel walba caalamka ay ka joogaan oo ka kaafiyo su'aalaha ku saabsan axkaamta bisha ramadaana halkan buu diyaar idinkugu yahay balse waxaan ka cudur daaranaynaa insha Allah oo idin ka codsanaynaa haduu Ilaahay yiraahdo
in marka qadka telefoonka aanu idinka qabano oo qadka aad toos u soo gashaan aad aaladda aad inaga daawanaysaan aad amana khusisaan ood gaabisaan amaba aad iska damisaan si clearation iskugu maqalno inaga iyo idinku aad iyo aad baad u mahadsantiin intaanan qadka telefoonka u wacan sheekh axmed waxaan jeclaan lahaa bal su'aalihii hore qayb ka mid ah inaan ku weydiiyo haduu ilaahay raado axmed wuxuu leeyahay sakaatul fitriga laba waddan ayaan kala joognaa buu leeyahay anigii caruurteydii marka ma waddanka aan joogo ayaan ku bixiyaa mase waddanka ay iyagu joogaan ayaa fadli badan oo dabcan aan u malaynayo inay soomaaliya tahay bal ku soo dhowo insha allah haduu ilaahay raado su-aashiisa koowaad bismillah sakaatu fitriga maadaama adigu aada bixinaysa sidoo aabihii aad tahay waddanka aad joogtid inta lagu qaadayo ayaad ku bixinaysaa lagu qiimeeyey macnaha maraakiista iyo meelaha masaajiddu ay ku qiimeeyeen dad waddankan joogtid iyo waddanka kale adaad kasoo hadashayba ayaad ku qiimeynaysaa kow taa waa mid marka la bixinayana waa inay cunto ay noqotaa waxa la siinaya maskiinka oo la tamliikinayo waana inay noqotaa suus cunto ah yacni afar shoodood waa inuu maskiinka gacanta ku dhigaa cunug walbo caruurtaada ka midna hal suus baa laga rabaa afartaa shoodood baa laga rabaa cuntada meesha quutu daruurigu ah baana lagu bixinaya adaana la rabaa adaa sawjkiya inaad bixisid haddii ay xaaskaaga adu wakiilato oo ay tidhaahdeen lacagta ayi haysid ka dir inta meesha aad joogtaan waddanka aad joogtaan masalan hadday waddan kale joogto oo waddankii u dira u xawil hebel la wakiil uga dhig intaas aynu nahay madaxeenana sakaatu fitriga ku iibiyo wixii ka soo harana isagu doon hadduu doono ha qaato almuhim inta maskiinka la siinayo waa inay suus aysan ka yaraan maskiinka inta la siinayo qof qofna madax madax baana loo siinaya waad wakiilan kartaa xaaskaaga way kaa bixin kartaa iyadu way bixin kartaa adigoo halka jooga caruurta hadday xoolo leeyihiin waa laga bixin karaa oo iyaga naftigooda iska bixin karaan intuu masaladu waa masalo ku fudud haddaad adigu bixisidna adiga ayaaba mas-uul ah waana sida ibn cumar uu samayn jiray oo kaana yu-addii sakaata alfitri can kulli mamluukin lahu fii ardihi wa kayri ardi iyo wa can kulli insaani kaana yacuuluhu oo sagiir can sagiir iyo kabiir xataa xaaskiisa addoomadeedu ka bixin jiray taas intaasaan ka odhanaya insha allah wuxuu raacsaday walaal axmed kun bound oo lacag ah sakama ku waajibta haddiise ay ku waajibto imise ayaa la doonayaa in laga bixiyo insha allah ayadana u raacsiya sakaatu maal weeye waana sakada weliba ku tacalluqda qeybta lacagta oo lacagtu waxay u dhigantaa booskii dahabka iyo fidada lacagahan hadda adduunka laga isticmaalo xukunkaasay qaadanayaan shuruuddii hadday oofsato shan tahayd sakada waajib ay ku noqonaysa wa ilaa maya shantu waa maxay qofka bixinayo inuu qof muslima yahay waa inuu yahay qof xor ah waa inuu yahay qof kunkaa geni haysta sanad yacnaa inuu kunkaa geni istiqraar u gacantiisa ku jirto waa in oo sanad ay kasoo wareegtaa kunkaa geni waa inay nisaabkii gaartaa kunka nisaabka markuu gaaraysaa maxaa laga bixinayaa laba iyo ba rubuc lucushur baa laga bixinayaa kayfa tatimu see u taamyeelaysaa kunkaad afartan u qaybinaysaa shan iyo labaatan baa kuu soo baxaya shan iyo labaatan geni baad ka bixinaysaa hadday lacagtu tahay geni hadday karoon tahana shan labaatan karoon baad ka bixinaysaa hadday lacag yuro tahana shan labaatan yuroaad ka bixinaysaa kunkii saas ku noqonaya insha allah so kunkii bound shan iyo labaatan pound ayuu ka bixinaya shantan geni buu ka bixinaya naam aad iyo aad ayaad u mahadsantahay sheekh axmed waxaan u malaynayaa walaal axmed inuu arrintaas jawaabteeda uu ka bogtay waa mahadsantahay mar labaad xiriirka aad inala soo samaysay cabdikhani oo inaga soo wacay boorame awdal waddanka somaliland wuxuu leeyahay gabar qaadata dawada daweyn markaa bacrin ka sameeyo ama micnaha markaas harmonisko kale sameynaya isla mar ahaantaasna laga yaabo inuu dhiig ku dhaco ka waran soonkeeda ayadoo horta madabi baa inay dawada qaadato haddii dawada ay qaadato ay dhiigga ku dhacoso ayadii ma ku soomi kartaayo maaragtay bal arrintaasi bayaansan insha allah waxaan rajeynayaa inaad ugu faahfaahin doontid cabdikhani insha allah masaladu laba meel bay asaas ku kala leedahay awalan daawooyinka la isticmaalaya dhasha la kala fogeynaya ama dhasha lagula dirirayo asal ahaan ma banaan tahay horta in dhasha la joojiyaa
horta ma banaana maxaa yeelay maqaasida guurka iyo nasliga ay ka hor imaanaysa bal sunnadii nabiga lidda ku tahay nabigana waxa dawadeena waxaan u malaynaya tii lagu dalbayay inay tahay ayib waana socdaa idaada su-aasha laba ka dhiga marka inaas jawaabta laba ka dhiga wa ku khasbanahay waa sax nabigu wuxuu tasawaju الودود الولودة فإني مكاثر بكم الأمم يوم القيامة سنة النبي مركب وحوي إن نصل قال الله بديوي زوج كي زوجته إن يهد أولاد جور كذو حياله كده جينا وحكم الأولاد مركب أصل كواح في عن إن نبي قال واتو أدي الصحابة إن عنها إسلوفانا أو أي جور ككف وقال له واتو أدي ورث إن الله الله أول جور سدو أو مقاصد جور كي كم يتعدش هدي reerkii gabadhii midan ay rabto inay caruurtii nidaamisadaan qoysku oo midan gabadhu jirkeedu daciif yahay sanoyin badan ay xamli waday oo ay ama qaliil lagu sameeyo oo dhibaato u keenayso wax dhibaato sharciyadu mara illa kala nidaamiyo wax dhibaato amara limaslahati iyo limaslahati walad ilmaha naftigiisu korrimu u baahan yahay iyo yacnaha hooyaduna caafimaadkeeda dhibaato mara in marka dawooyinka noocaas oo kale la isticmaalo haddii laga aamin yahay inay dhibaato gabadha u keenayso tan marka hadda dhiiggu macnaha ku tagayo soonkeedii soddonka cashabo ay ku soomayso dhiiggu inaa soonkeeda saxiixi buu noqonaya xataa haweentu dawoo u isticmaali kartaa iyadoo rabta inay xaydka kala fogeyso si ay bishii ramadaan u soonto ama xajkii iyo cumradii u gudato لمصلحتها سي عبادة مريح يقول نقطة واللو أقولي ولذلك إمام أحمد سيدة مقنقة من قدامك سنة واحد أجري لا بأس أن تشرب المرأة دواء يقطع عنها الحيض إذا كان الدواء معروفا واحد يباتا منها وينت وإن الدواء عبتو ديقو كاقو أيو أما ديقو كاقو ينسى هذه الدواء ستامين معروفة ومعنى وحيالا أن ويالين قمدا ودودي اللي يقال الله ضر ولا ضرار مركا قولوا استعمالي كرتا هذي ربتصون كذين ما يسترته لكن وإن حوها لقاء من يهي وح إلا ذا يدباتها إن شاء الله واتهي هذه ما دمهم حسن تهي شيخ حمود أنو حنوما لأن يعينو عبد غني جواب تاس أو كبوك تي أن سيدوك لو حاين الله سوحرير تي أن قبر سومالي بحيلة هاي أن سوجكي يعني قو حوغا عركو كلمقان ومركاسي أن لما ميل كلا جوغنا أمو عركو كلمقان haddii la soo guda galo bishii barakeysneed ee ramadaan islam ahaantaasna ay fidro waajibayso ma aniga la igu leeyahay fidradii inaan iska bixiyo maadaama odayga aan kala maqanahay mase isagii bay waajib ku tahay carabaanu ku kala maqanahay ismaana furan ayay leedahay inuu iga saaro nimaha fidrada insha allah ay ku soo dhowo sheekh axmed caradaas horta waana xalisaan meesha caradu ka socoto caradu ma fiicna dadka muslimiinta saddex casho wixii ka badan amuurdiin inay ku kala maqnaadaan ma fiicna haddaysa arrin sharciya jirin sababkii zawjadu waa inay xalliyaan muxuu ahaa weliba iscafiyaan bisha ramadaan oo cafiga ay qaataan ama sakaatulfidrigii sawjkaa laga rabaa inuu bixiyo isagaa laga rabaa xaaskiisa inuu ka bixiyo iyo caruurtiisa ka bixiyo iyo dadka u masruuf isagaa laga rabaa inuu ka bixiyo haddii uu diido adigu wax haysatidna iska bixi walaal insha allah haddii uu kaa diido oo caruurtii xataa u diido inuu ka bixiyo wadamada tan walowe dadkan jooga caruurta waxbaa la siiyaa xoola iyo lacag bay ku leeyihin wadanka caruurta lacagtooda uga bixiya adiguna iska bixi insha allah haddii uu raggii ragga yahay ninku yahayna iyadoo weliba carada iyo waxa lagu kala maqan yahay buu ninka ragga ahi rujuulnimadiisa iyo qawaamadiisii iyo mas-uuliyadiisii uu xambaaraaye ha bixiyo oo reerka iyo wanaagga iyo qiimaha iyo xusni cishra ha sameeyo biidni illah marka waa inuu ka bixiya waajib isagay ku tahay haddii uu yacnaha aada isqabtaan oo caruurtii iyo dhehelkii oo dhan uu mas-uulka isagu ka yahay hadduu diidan idinku iska bixiya insha allah aad iyo aad baad u mahadsan tahay sheekh xamed waqtigii aanu barnaamijka gabangabaynayna ayaa lasoo gaaray balse intaanan barnaamijka gabangabaynin waxaan rajaynayaa su-aasha ugu dambeysay inaan ku weydiiyo waxaana jeclaan lahaa inaad soo koobto waqtiga ayaa aada inoo haya saa'ilkan wuxuu leeyahay marka hore sheekh xamed iyo wariye cabdisaaq waan idin salaamayaa marka xigtana waxaan leeyahay anigoo ku jira salaad sunno ah haddii la igu aqimo middii faradka ahayd maxaan sameynayaa ma salaada baan ka baxayaa oo taa fardka baan u istaagayaa mase sunnadeedii baan dhameynayaa arrintaas baa xoogaa shuhabaad iiga jiraa marka sheekh waxaan rajaynayaa inuu insha allah tafadal salaada sunnada salaada sunnada ah
أدو كتيرا هدي صلاة دي لغو أدمو مسألة وي هدي صلاة دي عفن لو أقيمان كوضا أدو صلاة دي سنة دو كتيرا هدي لغو أقيمو صلاة دي فرد كهيد أدو صلاة دي كتيرا سنة دا مسألة وي صلاة دي فرد كإن لو أقيمو سنة قشيدنا مسألة كلاوي حديث صحيح عن كسر رواه مسلم كسر رواه نبي يري إذا أقيمت الصلاة صلاة هذه الله أقيمه لا صلاة إلا المكتوبة صلاة مجرته إلا صلاة فرض كأم أهل وحديث صلاة الله أقيمه معناه محله هذا حديث ك لا شروع في الصلاة إلا في الفريضة ومعناه صلاة قفنا مجلي كرم برابي كصلاة عصم يصير صلاة دي تاجنت معنى ودليل معنى إن الله وضع سل حديث مسلم كسا أروري النبي قلنا حديث كان صحيحة وحوية نن أيو النبي قلت صلوات الله والسلام عليه صلاة كنية إستغو مؤدن كي وصلاة دي وأقيمي حديث مسلم كسا أروري كل كاس أيا النبي يري أتصلي الصبح أربعا صلاة الصبح ما أفر بعد كدكت سي حديث كامرك اللو فهمه يا حديث كي هذا سو أخريني وحلو إلي فهم كعلم هذا سيء فهمين يا أي مدر ولذلك إمام نو حديث كمسلم قصة أروري مركو شعي مسلم شرح علي فيه وحديث كان يكون النبي صلاة لي أتصلي أربعا أتصلي الصبح أربعا أيوه فيه النهي الصريح حديثك وحكو صار النهي الصريح أو عن إقامة النافلة بعد يعنيها عن افتتاح النافلة بعد إقامة الصلاة وحكو صار حديثك النهي ليس كنا هينا أيوه إن صلاة سنة الله فرفرته مركز صلاة الله أقيمه سواء كانت صلاة صلاة نغطه يعني راتبة كسنة صبحي والظهري والعصر وغيرها مذهب كاسو مذهب الشافعي بولي هاي يا مذهب الجمهور تلما أقرى صلاة دي إنا فرفرتيد يا صلاة دي الله أقبل فردك سؤال بأمرك إمان كرتا أدو السنة دي كتيرا صلاة دي الله أقبل سيد يا ليسا سيد الراجحة وحوهية صلاة دا أد كتيرتي وقت ما يستريسا للشرط هديئة جماعة كالجارست محاود الليلي عند مسلس ربعي ولا تبطلوا أعمالكم هبرنين أعماشنوا رب الله سبحانه وتعالى لكن هدي الصلاة دي كنافيس جماعة الله حدي قصر عكيري وما تقرب إلي عبدي بالشيء أحب إلي مما افترضته عليه كل واحد قال إسام فرضك السنة اللي ولدت هنا وحاود الليلة ابن قدامة وحكسه ونغلينها مغني وحليها إذا أقيمت الصلاة هذه الصلاة دي الأقيمة وهو في النافلة سوى النافلة كجرى قفكي هاي صلاة دي نوال الله أقيمة وقال لقالي يعني إذا أقيمت الصلاة وهو في النافلة معصم أين يا مك أوه ولم يخشى وسنكبق فوات الجماعة الجماعة دي إني سن يعني بافن كلك أتمها وأتامي إليها وأتامي إليها لكن وإن خشية هدوك بقوم فوات الجماعة جماعة اللي دافته إمام أحمد الله مروا يقول يقروا حليلها يتمها لذلك وتامي إليه اللفت يكلا تروح ويأمر رأيدي كلاتهم يقضعها وقن لماذا محيلا لأن الصلاة الجماعة على صلاة الرجل وحده يعني أفضل وعكفا لبضانتها 27 درجة صادرت يدوح وكيلة صلاة الجماعة أيا كف اللي بدن أما وجاء أجر بدن أيوة إمام أحمد يا يكون اللي هنا يان يعني أنا إمام أحمد وحقو أيوة هذو صلاتنا في هذا كوي صادف إمام الشيرازي وقصه قبل جمعين يقول كيسا وحيلا استغى هدي الصلاة دي كرو ومنه كشافيرا هدي الصلاة دي كرو هاي وصلاتنا في هذا سو كتيرة صلاة دي الله أقيمه وحقو إمام الشيرازي هذو صن قبل جمعين إيه صنافين جماعة دي وتاميه ليا النافلة دي هده وكبقو إنا جماعة دي لافتانا وقوين ايا مرقا سوو جماعة دي مرقا وحان لغوصو قو قوين ايا سواشا جوابتي دا لما اللوكالا ساريا قفك هدي الصلاة دي الله أقيمي
السجن مركا أروين الصلاة سنة تكذب مركا حديث ساقبان إذا صوش يغني أما هديو هرو غجري صلاة الله أقلمي صلاة سنة لما يستران هي بشرد هدو جماعة كقارة جماعة كقارة وحلقة ورا انتان إمامك الصلاة نقصن هديو كقارة الصلاة ولما يستران هي هدو سن كقارة وقوين هي وبالتالي مركا جماعة هي أفل بضانو أيو حران هي إن شاء الله waataay sheekh xamud aad iyo aad baad u mahadsantahay khayr fara badan allah ku siiyo daawada ay waxa inaga xasuusina barnaamijkeena insha allah inaad hadii jiraa kala socotaan tv ga caalamiga royal halkan hada aanu kaga wadno barnaamijka aan sidoo kale barnaamijka ahkaamta telefoonka ku qor loogoga aad u jeedan ayaad inaga la soo xiriiri kartaan si aan inaga kaga qorno su'aasha markii barnaamijka aan ka baxno su'aaluhu aad bay u fara badnaayeen rintii dadka aanu ka qornay intii aanu ka gaarnay ayaan soo jeedinay intaanu ka gaarinay waxaan rajaynaynaa in bari iyo bari dambe inta lagu guda jiro 10ka dambe ee bisha barakeysan hadduu ilaahay raado aanu kusoo gudbino sidoo kale waxaan idinkaga mahadcelinaynaa sida quruxda badan leh caalamka aad inooga soo wacdeen idinkoo inagala qayb qaadanaya barnaamijkan axkaamta ramadaanka ee sheekh xamdi halkan uu ka soo jeedinayo waxaa la soo gaaray xilligii barnaamijka aanu soo gabagabeelahayn barnaamijka waxaad kala socoteen tv ga caalamiga royal 24 studio oo ku leeyahay galbeedka magaalada london barnaamijka waxaa soo jeedinaya sheekh xamid cabdillaahi cali oo dhankayga bidix fidiyo anigoo cabdirashaaq suuli cali kadii ayaan idinla socodsiinay sidoo kale waxaa dhanka kamerada maantiin hagaye naasir yar oo isaga la'aantiisa aanu barnaamijkan inoo hirgelin inta barnaamijka la mid ah ku kulmayno waa cabdirashaaq suuli cali kadii oo idinla sidaa iyo asalaamu calaykum waraxmatullaahi tacaala wabarakaatu ramadaan mubaarak